أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. د سورت نم سورت مدثر دی اور د مکی سورتونو سره تعلق دی. د نازلېدو په اعتبار سره د سورت لمبر څلورم دی او نازل شوی دی پس د سورت مزمل نه. د ترتیب په اعتبار سره د سورت لمبر 74 دی پس د سورت مزمل نه. وجہ تسمیہ اولمی آیات کی موجودہ دا داغے پا مناسبت سرا دا سورت نامی کی خدا سورت المدثر او دیتا وی تسمیہ دا کل پا اسم دا یو جس سرا ما قبل سورت سرا پا گنو طریقو ربطو ندی. اول ربط دادے چی مخ کی صورت کے حکم و پتلاوت دا قرآن باندی نوس پا صورت مدثر کی حکم دے پا عمل دا قرآن باندی. نو دا دی دا وجینا ورپسی دا صورت راوڑا. دویم وجہ دادا چی مخ کی صورت کی ویلیو قم اللیلہ نو پدی صورت کی وی چی قم فانذر. نو ددی دا وجنا ورپسی دا صورت راوڑ. درم وجہ دادا چی مخ کی صورت کی ویلیو یا ایوہ المزمل نو پدی صورت کی سوئی یا ایوہ المدثر. نو دی دا وجنا ورپسی راوڑ. سلورم وجہ دادا چی دا سورت مدثر پنازلی دو کی ہم رستو دے دا سورت مزملنا. نو چی پنازلی دو کی ہم رستو نو پا ترتیب کی ہم رست ایراو. نور ہم ربطو ندی خدا یو سو میں بیان کرو. دعوت صورت تیزی ورکول دی پا تبلیغ دا قرآن باندے. تیزی ورکول دی پا تبلیغ دا قرآن باندے. او خلاصہ دا صورت مختصر چی شیخ القرآن رحمہ اللہ بویلا چی کم منگ دا خپل دا اساتذوں ناوری دی دا چی پا صورت کی وہ امور ذکر کئی. سو امور ذکر کئی وہ امور دغه و امور ندی دا د صورت خلاصه ده. او امتیازات د صورت نو دا صورت ممتاز ده په دغه و امور باندې. دا صورت ممتاز ده په عدد خاص د ملائکو باندې. دغه شانتی دا صورت ممتاز ده په اوصاف د معاند باندې. دغه شانتی دا صورت ممتاز ده دا جہنم پا نمونو کی پا یو نم باندے چی سقر. او دغه شانتی دا صورت ممتاز دے پا نفی دا شفاعت قہری باندے. صحیح دا جی. نور ہم امتیازات تھی. وس پاغو امورو کی اولن امر ذکر کئی. بسم اللہ الرحمن الرحیم. یا ایوہ المدثر اے کمبل
अगस्तुन एक कंबल अगस्तुन किया अगुंदुन किया। या अय्युहल मुद्दस्सिर ए जामा दजान तावउन किया। सही दे जी। और यकीनन तो कुरान उलटोगा ना कि पूरा कुरान की अल्लाह चरता या मोहम्मद ने दिएगा। हालांकि नूर अंबिया तो या आदम या इब्राहिम या नूह खुदाई ने दिएगा या मोहम्मद। अल्लाह ची चरता मोहम्मद मुस्तफ़ा सर खिताब कवल गोख्ता नु पदासी अंदाज की लगा ची यो महबूब अखपल मोहिब तदगत चरत वो या अय्युहल मुज़म्मिल, चरत वो या अय्युहल मुद्दस्सिर, चरत वो यासीन, चरत वो त्वाहा, चरत वो या अय्युहन नबी, चरत वो या अय्युहर रसूल। ऐसे अंदाज नुज़काई जे वही कुम फ़अंज़िर पास फ़कुम फ़अंज़िर पास उयरव खलक कुम पासा फ़अंज़िर पस उयरव खलक व रब्बक फ़कब्बिर औ दरब अखपल फ़कब्बिर पस लुई बयाना का एतिक़ादन औ क़ौलन एतिक़ादन औ क़ौलन वसियाबक फ़तहिर। तकरीबन लस यवो लसमाने तफासिर कड़ी दी ख्वागिल रुख बदन पकार दे और नन जमन तबियत साथ न रखे मुझे बदरी माने कमा वसियाबका फ़तहिर औ जामी अखपल पाक साथा बाजदा माना कोई बाज हुई जरा अखपल सफा साथा खुज़ैमा द सियाक और द सबक मुनासिब माना चिकई नु आमाल वाखला नु मानो का वसियाबा का फ़तहिर और अखपल आमाल दुरुस साता और अखपल आमाल दुरुस साता। वर्रुज्ज़ा फ़हजुर दो मानी दी वर्रुज्ज़ा अग पलिती द शिर्क फ़हजुर पजानती बच बच साता पजानती बच बच साता। या द्वेम मानो का चे वर्रुज्ज़ा मुराद ए शिर्क ना अहले शिर्क और फ़हजुर न मुराद ए तर्क ताल्लुक नुमानों का वर्रुज्ज़ा अगर अहल इन शिर्क यानी द मुशरिक ना फ़हजुर बायकात ओका सत्यो का बायकात ओका। सही दा जी। वला तमनुन तस्तक़सिर एहसानात मा अज़बातवा तस्तक़सिर चिडेर कारगणी चिडेर कारगणी चियर माडेर लोय खारो को ता बस कार कड़ी दा खुदा अल्लाह तौफीक दे चिता लगा माता चिनासियो दा अल्लाह तौफीक दे नुज़काई जे हुई वला तमनुन औ एहसानात मा अज़बातवा तस्तक़सिर चिडेर कारगणी। यो माना या बल माना वला तमनुन एहसानात मा अज़बातवा तस्तक़सिर चिज़ियात वाले दइवजुन कई दखल को ना चिज़ियात वाले दइवजुन कई दसना दखल को ना चियर माल बखलत एवज राकी। वले रब्बिका औ खास दपार दरब अखपल फसबिर पस सबर कवा सकवा सबर कवा दा पगबू उमूर के यौ जिक्र शु वस द्वेम बदी द्वेम की तखवीफ दे और इसबात द क़यामत दे तखवीफ और इसबात द क़यामत। फ़इदा नुकिरा फ़िन्नाकुर पस्कल चिश्प फ़इदा नुकिरा पस्कल चिपुके उशी फ़िन्नाकुर पशपेलई के पसके पशपेलई के फ़दालिका यौम इज़िन पसदग़ रोज़ यौम रोज़ बावी आसीर
ډیر ګرانا بوي علل کافرین پکافران او باندې غیر یسیر نبوی اسانا زرنی پریگید اما اللہ ویخا ذرنی پریگید اما ومن او آغا بدبختا خلقتو چی پیدا کرد اما وحیدا یوازی وجعلتو او گرزولد اما دلرا مال ممدودا خاون دمال دیرا وبنین او زامن شهودا حاضر پا مجلس کی او یا ساته دا د غټو خلکو زامنی چې کم هر وخت موجودی د غریب سړي زامن څوک به په کراچۍ کې څوک به په اسلام آباد کې څوک به په لاهور کې څوک به په صدر کې څوک به په امپریس مارکیټ څوک به ټول کر وری کنه مزدوري لتلی او د مالدار سړي دا زامن هر وخت موجودی نو زکای دی وی ومهتو له او فراخمی ورکړی دا دلارا تمهیدا په فراخوالی ډیر سارا ثم آیت ماو بیا دې تمع کوي ان ادیدا چې زیاد با ورکم دتا نور هم زیاد با ورکم دتا نور هم کلا نانا کلا رجعیه دخا نانا انہو کانا یقیناً وہ دے لآیاتنا خامخا پایتن زمنگا عنیدہ زد کون کے عنیدہ عناد کون کے سأرحکو زرد چعب آخیجوم دلرا سعودا پاغغر اگد باندے سعود پاغغر اگد باندے او یقینا دا په جهنم کې اولوی غار دی او د باز کافرانو به دغه سزا وي خېدا ما خو بداسي چې خوای پای به نو چې غرب شکته براس غرب شکته برارتاوي دا هم یو سزا ده نو دیجه پوری اے دغه وو امور کې دوی ذکر کا چې تخویف او اثبات د قیامت وس انه دا دریم ذکر کوي چې پدې کې اوصاف د معاند هغه زدي دغه ذکر کوي انه فکر یقینا د اندازا وکړه فکر معنا اندازا اے سوچو معذرت انه فکر یقینا د سوچ وکړو وقدر او اندازا وکړه تا قرآن وی کنه دی وسناس دا سی استاد یې دا مولا ولی یادي دا ځان ستړی کوي خلکو له پیسې نه ورکوي ادي یادي اوس ځان له خپل سوچ چې سوچو کو خپل اند وقدر وسکوش د مقصد ځان خو د شهرت دی دا غواړي چې یاره خلک ما ته لوی مولا او ځان لږه اندازه وکړي دا اکثر داسي نو زکای دی وی انه فکر یقینا دا سوچ او کو وقدر او اندازا وکړه فقتل پس غرق دی شي کیف قدر څنګه اندازا وکړه ثم قتل بیا دی غرق شي کیف قدر څنګه اندازا وکړه اوس د قرآن بیانی دی دغه سوچ او بشار کې پروت دی او پخپل سوچ کی پخپل اندازا خو مولا لبس کې لګیا دی درس کوي نو د دویم نمبر کار څه دی ثم نظر بیا وکت بد تاسو بد بوته ګوري د سترګې بو تراواس شیخ بوي کنه د سترګو نه مې لري داسې وای راخولي ثم نظر بیا وکت بد چې داونه شنو درم لمبر ثم عبسا بیا تندې تریو کو وبصر او زړه کې تنگ شو یره دا سموس بس کین نو یره نو لګیا دوس
تندې تریو کو ثم عبسا به تندې تریو کو وبصر او زړه کې تنگ شو نو چونه شو کنه د شاخو کې د ټینګې د نشي قران نشي اورې دي ثم ادبر بیا شاکړه واستكبر او لوی وکړه زمړه من به د تکینو زمړه ثم ادبر بیا شاکړه واستكبر او انکار ای وکړو او پتلوتلو کې وی فقال پس اوی ان هذا ند دا بیان دد الا سحر مگر جادو دے یوثر نقل کړي شوی جادو دی الکا کچھ خبر راو باسی خلق ورته کینی چې خبر راو با س جادو دی دسا یوثر معنا ان نقل کړي شوی یا اثر پکیا چولې شوی ان هذا ند ادا الا قول البشر مگر وینا دا بشر دا مگر وینا دا صدا دا بشر اوس بل هغه د امور کی بل ذکر کی سلورم ساسلیها زرد چې داخل بکو دلرا سقر سقرتا وما ادراک او چا خبر کړي ما سقر چې صد سقر سقر نه ښا سقر د جهنم په نومونو کې یو نوم او ستلغونه تعارف کراوي لا تبقي نبا پاتی کئی د بدن د کافرنا صحیح سا لا تبقي نبا پاتی کئی د بدن د کافرنا صحیح سا ولا تذر او نبا پاتی کئی مستحق د اور د زان بهار او نبا پاتی کئی مستحق د اور د ذهن بار به نه پری دند به راولي صحیح ده جی نبا پاتی کئی مستحق د اور ا د ځان نه بار دا یو معنا شو بل معنا ولا تذر او نبا پریدی په حالت د هلاکت کې نبا پریدی په حالت دانه چې بس مړ شو نه بیا برا تازه کوي لواحت للبشر سوزون کے د سرمنو دے علیہا 19 پدی باندی نلس ملائک دی نلس ملائک سوکیداران دی وما جعلنا او ندعی گرز والمنگا سوکیداران دا اور الا ملائکا مگر ملائکا وما جعلنا او ندعی گرز والمنگا عدتهم شمار ددوی الا فتنتان مگر امتحان للذین دا پارا دا آغا کسانو کفرو چی کفر کڑی دی مشرکینو به کنه لولستی مړه کمی نه زیات دو پتا شو درې پما شو سلوټ الکه دا ملائک دی ها دا ملائک دی تو کنه دا نو زکای دی وی الا فتنه مگر امتحان للذین د پار د آغا کسانو کفرو چې کفر کړي دي لیستیقن الذین دیل پارا چی یقینو کی آغا کسان اوتل کتاب چی ورکڑ شوید ورطا کتاب ویزداد الذین او زیاد شی یا کلک شی آغا کسان آمنو چی مومنان دی ایمانن پا ایمان کے ولا یرتاب الذین او شک نکی آغا کسان اوتل کتاب چی اوتل کتاب دی والمؤمنون او مومنان توجہ ساتھ آیات کو گد دیکھا دو زیا اوتل کتاب را گئے او یو زی آمنو را گئے او پبل زی کی والمؤمنون را گئے دا اوتل کتاب آغا عالمانان مراد دی چکم دا تورات او دا انجیل او آمنون مراد آغا پوخانی مسلمانان صحیح دا جی اول مؤمنون مراد
ददी उम्मत मोमिनान मुराद सही दा जी दा फर्क क्या साथे खा वलियकुल लदीना खामखावी आगा कसान फी कुलूबिहिम चिपजुन उदवी के मरदुन मरज दे वल काफिरूना औ काफिरान दा काफिर आम दी मादा अराद अल्लाह सा इरादा करिदा अल्लाह बिहादा मसाला प बयान ददी मिसाल बिहादा मसाला पदी मिसाल बांधी ए लफ्जी माना कोम बिया वजाहत कोमा कद आले का दार अंगी गुमराह कई अल्लाह चाला च उगवाड़ी वयादी औ तौफीक वर कई चाला च उगवाड़ी नो अल्लाह दा मिसालू न देना पैदा की च गुमराह शी मंग ददी वजाहत प बकारा के कड़ो कता सयादी आयत नंबर 26 की लगवाने खाली उगोरे बिया बा खाली पागे की यवा माना कोम नोरे माने बताओ यादी भी और या बयीरी कयादी नो अल्लाह दी याद साथी और कयीरी नो अल्लाह दर यादी का सही है जी आयत नंबर 26 गोरा खाली व अम्मल लदीना कफरू फयकूलूना मादा अरादल्लाहु बिहादा मसला युज़िल्लु बिही कसीरा व यहदी बिही कसीरा ऐसे मन वजाहत कर सही है जी ए पदगा आयात बांधे खाली दुमरा बेवेमा कज़ालिका दार अंगी युज़िल्लुल्लाहु अखकार कई अल्लाह पदी मिसाल सारा हाँ ए गुमराही दडेरो चिसंग अल्लाह पदी मिसाल सरा दा मिसाल च अल्लाह रावड़ी देला न चियरा नाना दी मिसाल सरा ए द गणु गुमराहानु गुमराही अखकारश और चिकम ए क्लक दी दागु अगा मजबूत वाले अखकारश सही लगा ना लगा संग चिमंगा सूरत बकरा आयत नंबर 26 के लो चखकारा की अल्लाह ए गुमराही द पदी सरा गुमराही डडेरो और हिदायतमन कई या हिदायतमन पाती कई या मजबूती ए पदी मिसाल से ढेरो मकसद दादे नुजकाई जे हुई कद आलिका युज़िल्लुल्लाहु दगा से गुमराह कई अल्लाह आगा चाला च उगवाड़ी यानी अखकारा कई गुमराही वयादी और तौफीक वर कई मैं यशाओ चाला च उगवाड़ी वमा यालमु और न पुईगी पलख कर द रब उस्ता इल्लाहु मगर यो अल्लाह पुईगी सही दा जी वमाहिया और नदइदा इल्ला ज़िक्रा मगर पंदे नसीहत दे लिल बशर द पारा द बशर कल्ला वल कमर